ڀلا ڏيو حال احوال، ڳالهايو کير وارن سان. امان، کير وارا کير ڏين ئي ڪونه ٿا، هوٽل ڪٿان کوليون؟ باقي امان جيڪو سيٺ ڏنو آ نه، ان جي رڳو هوٽل بند ٿئي، هي جيڪي کير وارا آهن نه، ڪڙو کڙڪائي اچي اسان کي کير ڏيندا. ڪيئن ٿا؟ امان، اهو متل هوٽل مان هٿ ڪونه ڪڍندو، مري پوي. باقي مون وٽ هڪڙي اٽڪل آهي امان، ان ڏني جو پيء به هوٽل بند ڪندو. ڪهڙي اٽڪل سوچي اٿئي؟ امان، ڏني واري هوٽل آهي نه، ان جي اڳيان سبيل ٿا کوليون چانهه جي، ثواب ملندو ۽ ڏني واري هوٽل به بند ٿي ويندي. اها لالچ ڪري سبيل ٿا کوليو نه، ان جو ثواب ڪونه ملندو. اڃا قيامت جي ڏينهن موچڙا کائيندائو سوايا. امان مون کي ڪجهه ڪونه ٿيندو، اهي موچڙا ولڙ کائيندو، ڇو ته صلاح هن ڏني آ. توهان ٻنهين کان اهو هوٽل وارو ڌنڌو ڪونه ٿيندو. هاڻ منهنجي ڳالهه اها ڪن کولي ٻڌو. لالڻ، تون منهنجا ڪن پٽ، مان تنهنجا ڪن پٽيان. امان کي ٿا ڏيون، ڀلي ڪن ۾ امان ٻڌائي. ڀوڪ بصر، ڪن ڏئي ڳالهه ٻڌڻ کي ڪن پٽي هٿ ۾ ڏيڻ جو ڪونه چئبو آ. انهيء جي معنيٰ آهي ته ڌيان سان ڳالهه ٻڌڻ. امان، منهنجو ڌيان توڏي آ، ٻڌاء. امان، منهنجو به ڌيان توڏي آ. هاڻي توهان ٻئي ٻجهاور ٿيو. ڪهڙي پير جا؟ ڇوڏل فقير جا. ڇوڏل فقير؟ امان، اها ته قبر اسان مشڪري ۾ ٺاهي هئي. ان جي مٿان ڇوڏا رکياسين ۽ ان جو نالو رکيوسين ڇوڏل فقير. انهيء جي ڇوڏن ۾ هاڻ ڇوٽڪارو ٿو ملي. ادا ڪمدار به چانڪ ٿي ويو آ. بجليء ۾ ڦاٿل مينهن مرڻ واري هئي. انهيء کي ڇوڏي ٻڌڻ سان به ان کي ڇوٽڪارو ملي ويو. صفوران جي ڪڪڙ بيدا نه پئي ڏئي. انهيء ڇوڏي ٻڌڻ سان 12 بيدا ڏنا اٿس. صفورا سڄي ڳوٺ ۾ انهيء ڇوڏل فقير کي مشهور ڪري ڇڏيو آ. امان جيڪڏهن اها ڳالهه آ، پوء ته روزي آ. واهه واهه. سڀاڻي کان وڃي ٿو مٽيون ڀريان ڇوڏل فقير جون، ٿيان ٿو وڃي مجاور. هت هت هت. ڇوڏل فقير جا ڇوڏا، ڇوٽڪارو ئي ڇوٽڪارو. هٽ هٽ جيڪو نه مڃي ڀڃ ان جا گوڏا. سائين جا ڇوڏا، سائين جا ڇوڏا.